السلام علیکم. دالے سائڈ بازار ٹھیک ٹھاک سبھی سائڈ پینٹ ہے اصل حالا والا سلی چنس دے خیر گھر چلیں گے ہوں چھٹی تو نہیں اند ٹھیک ہے او چلو صحیح ہے آلہ وال کپے سے بلو ٹائم سے نہ خطر رنگ کر نہیں پالا والا اس کے بھی تو اچھا او اچھا بڑا داسا کیس چھٹا رہے دس کام اچھا او بس کہلے پک جانے نوا اچھا چلو صحیح پالا والا سکتا نا سمو کا تن رنگ کرنے اچھا چلو صحیح پینٹ ہے ٹوس ہمارے موسم شکر ادا آؤ یہ خف زیادہ اچھا یہ خف یار اندر گئے نومبر آخر کریں گے ٹھیک اچھا او چلو صحیح ہے بیدار لاوا چھٹا رہے یار اللہ او چرے شر خلتا نو بس درو ما شاو نا تسل بوری ایسا نو چرے شلی انا شاو نا اور انت بارے ریٹ جو آنے نا سولا تسل بس آفیسا وزن اب یار ہے نا کو نہ ہستی نہ اللہ اللہ اللہ